أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا صدق الله العظيم. एक गुजारिश मैं शिकत हूँ कि मामला तरतीब के दरमियान है, इसलिए गुजारिश है कि इस बात का ख्याल रखें। अब मैं मुल्तमिस हूँ मोहम्मद करीमैन कमर से अपनी हाज़िरी मुकम्मल फरमाएं। मोहम्मद करीमैन कमर। चंद नाम बाकी हैं, मैं अनाउंस कर देता हूँ। अगर कोई तिलावत के लिए जान से गाया हुआ है, उसका नाम नहीं दर्ज हुआ, ताकि उसके साथ जाती ना उसका नाम अनाउंस हो। मैं ये नाम कर देता हूँ। जनाब जो भी बाकी हैं, मोहम्मद हुसैन कमर, अनीस कदरी, रज़ाउल्लाह साहब, हाफिज शाहदेव साहब, हाफिज मोहम्मद उस्मान साहब, ये नाम बाकी हैं जो मेरे पास सही हैं। अब इनमें से अगर आप कोई तिलावत के लिए आए बैठे और आपका नाम दर्ज नहीं हुआ तो थोड़ी तकलीफ करके यहाँ आ जाए ताकि आपका नाम भी दर्ज हो जाए। तो मैं मुल्तमिस हूँ जनाब हसनैन कमर से वाए अपने वक्त में अपनी हाजिरी को कमर सुनाए। मोहम्मद हसनैन कमर। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
لقد خلقنا الإنسان في أحسن تقويم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين صدق الله العظيم अब मैं मर्तबे को जनाब मोहतरम कारी अंश तनवीर से वाय अपने वक्त में अपनी हाजिर हुकूमत सुनाए कारी मोहम्मद अंश तनवीर أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن अपने मुकर्रम वक्त में अपनी हाजिरी को कारी मोहम्मद रज़ा साहब
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم صراط الله الذي له ما في السماوات وما في الأرض ألا إلى الله تصير الأمور بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر إن شانئك هو الأبتر صدق الله العظيم माशाअल्लाह बहुत आला أعوذ بالله من الشيطان الرحمن الرحيم بك أعناك الذي خلق فسوى الذي قدر فهدى والذي أخرج المرعى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى والذي أخرج المرعى فجعله غثاء نقرئك فلا تنسى
الجهر وما يخفى ونيسرك لليسرى آمنت بالله صدق الله العظيم. محمد عثمان صاحب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طيبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. فنعم أجر العاملين. صدق الله العظيم. اس میں کی رات کا اور اس سیشن میں سبقہ آباد سے لے کر دنیا فطرہ تک اداروں نے شرکت کی، اداروں کے کارجن ہماری صاحبان نے شرکت کی. ان کی تعداد 31 ہوئی. 31 حفاظ قرآن نے ہماری صاحبان نے شرکت کی. اور مزے کی بات یہ ہے کہ جتنے نام درج ہوئے ان تمام ناموں کو مکمل پروٹوکول کے ساتھ پڑھایا گیا. یہ ہمارے لیے کامیابی ہے. بعض بار یہ ہوتا ہے کہ نام رہ جاتے ہیں. میں آپ کے سامنے بات کر رہا تھا تاکہ کسی کا جو ہے نام رہ نہ جائے کہ وہ سفر کر کے آیا ہے، وہ تکلیف اٹھا کے آیا ہے، مصروفیت چھوڑ کے آیا ہے. تو آج کم از کم دنیا والی بلدیہ کے سٹیج پر انجمن باجران میلاد کمیٹی اور جماعت اہل سنت کے سٹیج پر اس کی حوصلہ افزائی کے جتنے بھی وسائل ہیں وہ پورے کے پورے مکمل ہوتا ہے. بفضل تعالیٰ 31 کی تعداد کی مکمل ہوئی. اب اس کا دوسرا سیشن مکمل ہوتا ہے. اب مکمل شروع کرتے ہیں انشاءاللہ تعالیٰ. اب پہلے سیشن کی جو جج صاحبان تھے وہ اپنا فیصلہ مرتب کریں گے بار مزاج کے ساتھ. وہ پہلے سیشن کی جو جج صاحبان تھے جناب قاری محمد جان نعیمی صاحب، قاری محمد جاوید اقبال شافی صاحب، قاری محمود حسن صاحب. اللہ تعالیٰ اور نتیجہ بات میں اناؤنس کی جائے گا اسلامی کمیٹی کے قواعد و ضوابط کے بعد. اپنا حسین نعت کا سیشن شروع ہوتا ہے. اس کے جج صاحبان کا تعارف میں عرض کر دیتا ہوں. بقیہ تفصیل جو انتہائی مختصر کی محترم جناب فیروز بھائی صاحب فرمائیں گے 2 منٹوں میں انشاءاللہ تعالیٰ. اب میں ان کا فطری طور پر آج کے حسین نعت کے جو جج صاحبان ہیں ان سے گزارش کروں گا کہ وہ اپنی مسند استدارت